هر قسم جي تعريف الله رب العالمين جي حق ۾، جيڪو علام الغيوب، ستار العيوب، غفار الذنوب، ارحم الراحمين آهي. ڪل ڪائنات جو خالق، مالڪ، ڌڻي، پالڻهار. صلوة و سلام مڙني نبين مٿي، رسولين مٿي، خصوصاً آخري نبي محمد عربي صلي الله عليه وآله وسلم مٿي. هر مهيني جي ڪي خاصيت هئي ٿي، ذرا ڪي ڌيمو ڪري هجو. هر مهيني جي خصوصيت هئي ٿي، ان خصوصيتن جي تحت اهو مهينو مشهور ۽ معروف هئي ٿو. عربي حساب سين ربيع الاول مهينو تنهن جي خصوصيت بلڪل تنها ۽ اور آهي. اهو خصوصيت ۽ صفت ڪنهن مهيني کي ناهي ملي. هنٽاڻي ربيع الاول تنهن جي 12 تاريخ آهي. ان مهيني جي نسبت سڌي مديني سين آهي. ان مهيني جي نسبت سڌي مڪي سين آهي. ان مهيني جي نسبت نبي صلي الله عليه وسلم جي دنيا ۾ اچڻ سين آهي ۽ ان مهيني جي نسبت نبي صلي الله عليه وسلم تنهن جا آخري ڏينهن هن مهيني جي تاريخ ۾ ڏٺو. حضرات عيسيٰ عليه السلام کان پٺيا ڪئي صديون ڪوئي نبي نه آيو. دنيا انڌڪار ۾ هئي. عقيدو انڌ وشواس هو. پنڊ جي مرضيء سين جنهن کي جيئن سمجهه ۾ عبادت جو طريقو آيو تي انهي اپنائي لاٿو هو. عدل و انصاف تنهن جو ترازو ۽ پيمانو موڪلائي ويو هو. ظلم و زيادتي تنهن جا بازار گرم هئا. اهڙو دور هو، چوري، ڊاڪا زني، ڪمزور انسان ئي مضبوط انسان جي رحم و ڪرم مٿي هو. ان ٽاڻي الله تعاليٰ وڏو احسان ڪئي. ساري دنيا مٿي، دنيا واري مٿي احسان ٿيو. ڪيو احسان ٿيو؟ احسان هي ٿيو ته آيو مير محمد گهوٽ، ڄائو ڄامن جو ڄاموٽ، پريم آيو ٿئي پالوٽ، خوش ٿئي خلقت ويهي کوٽ، وڻ ٽڻ واسيا ٿئي وڻ ڪوٽ، چڙهيو چاهه منهنجا ڏئي چوٽ. ڪسريٰ جو پڻ ڪرئين ڪوٽ، اهڙو عربي سو اڻ موٽ، قهر ڪنڀايا ڪل ڪفران، وڃان قريشيء تان قربان. انبياء عليه الصلوة والتسليم جنهن جو سلسلو وڏو آهي، لک کان مٿي تعداد آهي، انهي نبين جي آخري ڪڙي، جنهن نبيء جي خبر پهرين آيل نبيء پنڊ جي امت کي ڏنو، اهو نبي محمد، اهو نبي احمد، اهو نبي رحمت للعالمين، اهو نبي مزمل، اهو نبي مدثر، اهو نبي شفاعت الڪبريٰ جو حقدار، اهو نبي لواء الحمد جو مالڪ، اهو نبي در يتيم، اهو نبي جنهن جي باري ۾ قرآن فرمائي ٿو، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف الرحيم. قرآن جو اعلان، وما ارسلناک الا رحمة للعالمين. قرآن جو اعلان، وانک لعلي خلق عظيم. اخلاق تنهن جو ڏونگر دنيا ۾ الله ڏني. عرب جي بستيء ۾ مڪو شهر سومار جو ڏينهن. مئڻو ڪيو تنهن جي باري ۾ امت ۾ اختلاف. پاڻ هڪڙو رستو مليو جي ربيع الاول جو مئڻو نبي جي اچڻ جو مئڻو. پڻ تاريخ جنم تاريخ داخلا انٽاڻي هئا نه. هن مهيني جي ڪنهن چيو اٺ تاريخ، ڪنهن چيو نو، ڪنهن 12، ڪنهن 18. الغرض تاريخ جي ڪتابي ۾ سيرت جي ڪتابي ۾ نبي صلي الله عليه وسلم جي پيدائش جي فڪس تاريخ ناهي. پڻ نو تاريخ، نو ربيع الاول، ان تاريخ مٿي وڌاري راء آوئي آهي. ڪنهن جي؟ سيرت نگار ۽ مؤرخين جي. بيشڪ نبيء جو اچڻ دنيا لاء ڪري رحمت، نبيء جو اچڻ دنيا لاء ڪري عزت، نبيء جو اچڻ دنيا لاء ڪري هدايت ۽ روشني. آپ صلي الله عليه وسلم جو پيارو نالو نام نامي اسم گرامي. صرف محمد رسول الله صلي الله عليه وسلم پڻ جراکن مٿي پڻ ڏسون نسل ۽ نسب شجرو محمد بن عبدالله بن عبدالمطلب بن هاشم بن عبد مناف بن قصي بن كلاب بن مره بن كعب بن لؤي بن غالب بن فهر بن مالڪ بن نضر بن ڪنانه بن مدرڪه بن الياس بن مضر بن نزار بن معاذ بن عدنان هي 22 پيڙهيون. يتيم گهراڻي ۾ پيدا ٿيا. پيء ڏٺوئين نه، نه پيء ڏٺئين. پڻ هيء ڌرتي شاهد، هي سج شاهد آهي، اڄ جي تاريخ ۾ 200 ڪروڙ، منهنجو آنڪڙو سمجهه، آئون ائين منبر تي اڀي نه نٿو چوان، 200 ڪروڙ، تنهن کان ٻاهر اڄ ڌرتي تي ايترا انسان آهين، روز پڙهين ٿا لا اله الا الله ڀيرو محمد رسول الله صلي الله عليه وسلم، اهو پيارو نبي جيڪو هن مهيني ۾ آيو. بچپن جي زندگي مڪي کان دور بي بي حليمه سعديه وٽ گذري. ديهات ۾ زندگي گذري، پر خبر نه هئي جي خاتم الرسل تنهن جو لقب ملي وارو آهي، امام الانبياء تنهن جو شرف ملي وارو آهي، نبوت جي مهار پوري اي اعزاز ملي وارو آهي، خبر نه هئي. زندگي هلئي هلئي هلئي، پر مڪي واري هر ڪنهن ڏٺو پئي ته هي انسان اخلاق ۾ اعليٰ آهي، ڪردار اوچو آهي، هن جي چال، هلي ڦري جو طريقو، رنگ ڍنگ ٻئي انسان کان اوچو آهي، وهنوار، اٿيڻ ويهڻ، ڪڇڻ پڇڻ هي ته اعليٰ آهي. 40 ورهين جي عمر ۾ الله تعاليٰ نبوت جو تاج نبي صلي الله عليه وسلم جي سر مبارڪ مٿي رکيائين، قرآن مجيد عطا ڪيائين، پنج آيتون سورة اقرا جون نصيب ٿيون. 40 ورهيه هي سلسلو هليو، جنهن انسان کي ڪالهه چيون پئي، سچو آهي، صادق آهي، امانتدار آهي، امين آهي. نبي صلي الله عليه وسلم جهڙا اعلان ڪيو، الله هڪڙو ان جي عبادت ڪيو، مڪي ۾ وروڌ شروع ٿي وئي، اختلاف شروع ٿي ويا، سڏ ڪيون، اچو، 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 اچو. مڪي جي هڪڙي ڀٽڙي تي ڀيرا ٿيا. فرمايو، قولوا لا اله الا الله تفلحوا ۽ لا اله الا الله جو اقرار ڪيو جيت آنجي اهي، ڪاميابي آنجي اهي. ته مجلس مان ويٺل ڪنهن چيو ته توجي هلاڪت، تو اسان کي ايتري لاء به گهرايو آهي؟ مخالفت شروع ۽ ڏک جا ڏينهن، ڏک جا ڏونگر ٿا ٽٽين. جيڪو ساٿي اچي ٿو ان ساٿي کي ماري جي ڪوشش، جيڪو جان نثار قدم سي قدم ملائي لاء تيار. ان مٿي زندگي تنگ. خود آپ صلي الله عليه وسلم بيت الله جي اندر نماز پيا پڙهائين. شرارتي وڃين ٿا، اوجهريون ۽ گندگيون کڻي سجدي جي حالت ۾ پڳائي ڇڏين ٿا. حال حقيقت هي آهي ته ساٿيدارين مٿي پابنديون عائد ٿئي ٿيون، ايتريون پابنديون ايتريون پابنديون عائد ٿئي ٿيون جو مڪو اوهان کي ڇڏڻو پوندو. لڪي ڪري دور دراز سفر ڪيو، هجرت جي نانء تي حبشه ملڪ وڃي پناهه گهريو، پر نه اسلام ڇڏيو، نه اسلام جي خلاف واري سين ڪوئي سمجهوتو ڪيو، ڪنهن قسم جو ڪو ايگريمينٽ نه ڪيو. هڪڙو ٻه ڏينهن نه، نبوت کي 13 ورهه ٿيا. عمر جا 53 ورهيه ٿيا ته الله جي مرضي سين اي حڪم ٿيو جي هاڻي هي شهر مڪو جيڪو اباڻو شهر رهيو، ڏاڏاڻو شهر رهيو، پنڊ جو شهر رهيو، جنهن ۾ اک کولئي، جنهن جي اندر بچپن جا ڏينهن، طفوليت جا ڏينهن، سرد. ڏينهن، گرم ڏينهن، هر طرح جا هتي لمحا نه وقت هر طرح جو گذاريو. او شهر، او ملڪ، او وطن ڇڏي جو ٽيم آيو. تيار ٿيا، هجرت جي نانء تي آيا. مڪو ڇڏيو، پر ڇڏيو ان حالت ۾، اعلان ٿيو، جيڪو پڪڙي اچيندو. ڀيرو ساٿيدار ابوبڪر صديق ٻنهي کي زنده يا انهي جي گردن کڙي اچيندو ان کي سرخ سو اٺ انعام ۾ ملندا. ڳاڙها سو اٺ تنهن جي ڀاري قيمت ويتي. اڄ جون جيڪو سواريون رهيون اهي اعليٰ ڪري نعمت پر ان وقت جي قيمتي مان قيمتي سواري ڳاڙها اٺ هئا سرخ اٺ هئا. سو اٺين جي لالچ ۾ ڪيئي اٿيا، ڪيئي تيار ٿيا، چوڪيون ڏنو، پڻ جنهن کي رب رکي، ان کي ٻيو ڪير نقصان پڄائي. هلندي هلندي ان پکيري تڪ پڳا، ان پهاڙ ڏونگر تڪ پڳا، ان بٽ جي اندر گٿا. جيڪڏهن پنڊ جي قدمي کي سامهون نارين ته آپ صلّي اللّٰه عليه وسلّم کي ڏسي سگهيا ٿي، پر الله هڪڙو پهرين ئي اعلان ڪري ڇڏيان، والله يعصمک من الناس، هر شرارتي انسان تنهنجي شرارت کان الله کي محفوظ رکندو. نا اميد ٿي واپس وري وڃين ٿا. آپ صلّي اللّٰه عليه وسلّم سفر ڪيين ٿا. اڄ مڪي مان مديني جو جيڪو رستو رهيو، اڪثر انهي واٽ مٿان هي رستو بنائي ويو آهي، بنائي ۾ آيو آهي، جيڪو واٽ آپ صلي الله عليه وسلم جي هجرت جي واٽ آهي. آگي نڪريا، وري ڪو آيو، جنهن تلوار سين حملو ڪري جي ڪوشش ڪئي، دسي ويو زمين ۾ گچي رهيو، ناڪام ٿيو. آيو دور مديني پڄڻ جو. مڪي دور 53 ورهيه، جان تون گهرجين جنت جاني. جان تون گهرجين جنت جاني، تا مڃ پاڪ رسول رباني. جنهن جي منهن ۾ نور نشاني، سيرت صورت سڀ سلطاني. سرور سڀن جو سردار، وڃين ٿا مديني. مديني وارا واٽ ناري ويٺا هئا، جي اچي ٿو، اچي ٿو، اچي ٿو، اچي ٿو، اچي ٿو. ڪنهن پڙهو لڳائڻ واري اعلان ڪيو ته هو آيو جنهن جو انتظار هو، پڳو اچي پيو، اچي پيو ته مديني وارا جهڪو جت، جن حالت ۾ جيئن هئا، ڊوڙي وڃي استقبال لاء نڪريا، سواگت ڪري لاء نڪريا. بيشڪ! پيدا ٿيو جڏهن پاڻ پيارو، منهنجو مرسل مٺو موچارو، سهڻو سيد سچو سونهارو، لڳو اڀن ۾ نينهن ڪارو، چوڏس سوڏس نور نظارو، منهن ڪفار نه ٿيئڙو ڪارو. متو مجوسين جي سر مارو، آگ اجهاڻي ڦٽل اتارو، هزارون سال هئن هل چارو، سڪو درياهه ساوڪ سارو، ڪوٽ ڌٻي پيو ڪسريٰ وارو، چوڏا ڪنگرا ٿيڙا چور، ملڪ محمد ڪيو معمور. نڪريا، سهڻا ۽ ڀلا، عربي زبان جا گيت ڳائيندي ڳائيندي نڪريا، ڪنهن لاء؟ جيڪو مديني ۾ پيدا ٿيو. ڄائو پاڪ رسول رباني، سنت ويٺل هو سمداني، ڪنڍين اکين ۾ ڪجل ڪاني، زلف سينگاريل پاڪ پيشاني، سيرت صورت سڀ سلطاني، ايتا نبوت جي نشاني، ڪونه رسيوسون شڪ شيطاني، ايڏو رحم مٿس رحماني. جيئس جڙيو جيئري جاني، ڄمندي ڪيائون حمد حقاني، دوست خدا جي اي دستور، ملڪ محمد ڪيو مامور. آپ صلي الله عليه وسلم مديني پڳا، استقبال ڪيائون، اها راڄڌاني بنئي، هر طرح جو ساٿ ڏنو مديني وارين. اهو صحابه ڪرام جيڪو پن جا گهر ٻار، هر وستو ذاتي ڇڏي ڪري الله جي دين جي خاطر مديني ۾ آيا، هجرت ڪري، اي مهاجر انهي کي جنهن ٽيڪو ڏنو، ساٿ ڏنو، اي انصار پڻ ڪيڏو ساٿ، جنهن جي هڪڙي بنگلي وئي وچان ديوار وجهي نه چي هي منهنجي ڀاء جي باغ کجور جو وچان نشان ڪيو هي منهنجي ڀاء جو جيڪو پياري نبيء ڀيرو پن جو هر ڪو ڇڏي آيو اهي. ايڏا ساٿ، ايتري لاء ئي انصار ٿيا. ايڏو ٽيڪو، ايڏي مدد. پوء انهيء هنڌان اسلام ڦهليو. انهيء هنڌان اسلام جڳهه جڳهه تي ڦهليو. اسلام جو نيم امن ۽ شانتي آهي. محمد صلي الله عليه وسلم جو پيغام ساري دنيا لاء رحمت آهي. جيڪڏهن ڪير اڄ چئي ته اسلام ته چوڏهن سو ورهيه جهونو آهي، جي چوڏهن 15 سو ورهيه جهونو ناهي. اسلام ايترو قديم آهي جيتري انسانيت جي تاريخ پراڻي آهي. آدم عليه السلام وٽان اسلام ۽ اسلام اچي پيو. عيسيٰ عليه السلام اسلام جو پيغام ڏنو، موسيٰ عليه السلام اسلام جو پيغام ڏنو، يحيٰ عليه السلام اسلام جو پيغام ڏنو، زڪريا عليه السلام اسلام جو پرچار ڪيو. اهو اسلام جنهن جي بنياد لا اله الا الله مٿي آهي، الله جي توحيد مٿي آهي، ولقد بعثنا في ڪل امة رسولا ان اعبدوا الله واجتنبوا الطاغوت، تمام انبياء تنهن جو بيڪ وقت هڪڙو ئي پيغام، صرف نه صرف هي پيغام لا اله الا الله. الله هڪڙو ان جي عبادت واجتنبوا الطاغوت ان طاغوت جي عبادت کان بچو. طاغوت ڪهڙو آهي؟ ڪل ما عبد من دون الله فهو طاغوت هر اها چيز الله جي سوا جنهن جي عبادت ٿئي ٿي اها طاغوت آهي. پيارو نبي مديني ۾ آيو پاڻ اتي بسترو لڳائي ٽيبل ڪرسي تي ويٺو نه ترت اعلان ٿيو. نهٿا، سفرن جا ماريل، جنهن وٽ ڪوئي فوج نه، جنهن وٽ ڪنهن قسم جي ڪوئي پڻ طاقت نه، مڪي واري حملو ڪيو. بدر جو ميدان درپيش ٿيو. ٻئي وريا احد جو ميدان آيو ته ڪڏهن لنبا سفر ڪرڻا پيا. پڻ اهو ڪيترو ڏينهن ڏکيو هوندو جن ڏينهن آپ صلي الله عليه وسلم مڪي کي الوداع ڪيو اني پنهنجي جان بچائي ڪري ته هجرت جي نانء تي مدينو ان بستي وڃو ٿا پر ڪورو مڪي کي ڪڏهن خواب ۾ ڪين ڏٺو هوندو، مڪي کي ڪين ساريو هوندو، مڪي کي ڪين ياد ڪيو هوندو، اهو مڪو وسري کرو. لا اقسم بهذا البلد. جنهن شهر جو الله قسم کاڌائين اهو مڪو جر زندگي جا آخري ڏينهن ٿا اچين، آخري ورهيه ٿا اچين، آخري مهينا ٿا اچين. الله موقعو ڏني اهو مڪو فتح ٿيو. پر سلوڪ ڪرو ڪيو. فاتح جنهن ملڪ فتح ڪيو. خير وچ ۾ هڪڙي ڄائون اهڙي مثال ڏيندو جيڪو حديث جي ناهي. سڪندر جڏهن يونان کي فتح ڪري ٿو، صبح جو جشن منائي ته جشن ۾ سڄو شهر ڀيرو ٿيو، جيت جو جشن. دنيا وارا ڪيئن جشن منائين ٿا جيت جو جشن، ۽ محمد صلي الله عليه وسلم ڪيئن جيت جو جشن منايو. نڪريو قافلو، ڍول تماشا، نغارا سڻگايون. ڏٺو ته هڪڙو فقير ستو پيو آهي روڊ جي آڙ تي. خالي مثال آهي ٻيو ڪيڏا بخاري مسلم جي روايت ناهي، اهل علم موجود آهن، امير صاحب پڻ موجود آهن. سڪندر کي ڏکيو لڳو جو ماڙهو مڙئي جشن پيا منائين، هي ستو پيو آهي. ٺوڪر هنئين لت هنئين، هي هڙٻڙائي اٿيو. بادشاهه چين ته سارو ملڪ جيت جي خوشي منائي پيو، نه تون بدنصيب ستو پيو هئين. تير چين ته جيت جي خوشي منائڻ ئي ته انساني جو ريت رواج آهي، پر جيتي کان پٺيا ڪنهن غريبين کي لت هڻڻي، ڌڙا هڻڻا انسان جو ڪم ناهي، گڏهه جو ڪم آهي. بهرحال قربان سو گڻ صاحب رب سڳوري، هرگز پهچون هڪ نه ٿوري، اڇل عنايت سڀ ڪا اوري، صدقي صدقي گهوري گهوري آيم مير محمد شاهه آپ صلي الله عليه وسلم جنهن مٿي مڪي ۾ گندگي ڦڳايون سجدي جي حالت ۾، اهو مڪو جنهن مڪي مان نياڻي جهر سفر ڪئين تهر نياڻيء کي تير ماريو هون، اهو مڪو جنهن مڪي ۾ نماز نه تي پڙهي لا ڏنو، اهو مڪو جنهن مڪي ۾ اشهد ان لا اله الا الله جي چوڻ مٿي پابندي هئي، اهو مڪو جنهن مڪي ۾. صحابه ڪرام کي ڪوئلي مٿي ليٽائيندا هئا، اهو مڪو جنهن مڪي ۾ طرح طرح جون اذيتون مسلمانن کي ڏيندا هئا، ان ۾ جر داخل ٿين ٿا نه تر اعلان اچو لا تثريب عليڪم اليوم انتم الطلقاء ۽ آزاد آهيو، آ مٿي ڪيئن گرفت ناهي. ڪين پڻ آنجو ڏو ڏن اڄ عين ۽ مڙئي آزاد. پوء امو ڪو گهر ڏسيائون ته ڪوهه سرڪش جي هن گهر ۾ وڃي تائين محفوظ، هني جي گهرين اچي تائين محفوظ، ان کي پناهه پناهه پناهه. ۽ اتي او پڻ هئا، جنهن پياري نبي صلي الله عليه وسلم جي چاچي کي ڪنهن جنگ ۾ شهادت پٺيان چيريو هو. ٻيو وڌاري ته آئون نٿو چوان جيڪو تاريخ ۾ آهي نه. اهو قاتل اهو چيرڻ وارا پڻ هئا. ۽ ڪوئي بدلو نه، ڪوئي ترار نه هلئي، ڪيڏا قبر نه کوڌاڻي، ڪيلا ڪفن دفن ٿيو نه. او محمد رسول الله، اي منهنجا ڀاء، پان ان نبيء جا امتي آهيون، ان نبيء جو ڪلمو پڙهون ٿا. او نبي! 12 ربيع الاول جو هن فاني دنيا مان موت جو ڪڙوو گهونٽ پي ڪري هميشه لا ڪري مديني مان رخصت ٿي ويو. جنهن کي ڪفن دفن ڏني ۾ آيو، غسل ڏني ۾ آيو. 12 ربيع الاول اهو تاريخ ۾ اهو ڏينهن هو جنهن مديني مٿي ڏک ترٽي پيو. مديني وارن جا. هوش ۽ حواس ختم ٿي ويا هئا. اهو ٻارهون ربيع الاول هو. جگر جي ٽڪر بي بي فاطمه قرش ۽ ان ڏينهن جي باري ۾، صبت علي مصائب الدنيا لو صبت علي الايام لزرن لياليها، اڄ يعني ٻارهون ربيع الاول جو ڏينهن پنڊ جي بابي جي وفات مٿي چئين. ته اسان مٿي ڏک جا ايڏا ڏونگر ٽٽا آهن، جيڪڏهن هي ڏک ڏينهن مٿي ڪرين ته ڏينهن ۽ رات بڻجي وڃي. الغرض، پاڻ ان نبيء جا امتي آهيون، پنهنجو حق بڻجي ٿو ته ان نبيء جي اطاعت ڪيون، ان نبيء سان محبت رکون، ان نبيء جي تابعداري ڪيون، ان نبيء جي چئي جي مطابق زندگي گذاريون، پنهنجو وهنوار، پنهنجو اٿيڻ، پنهنجو ويهڻ، هلڻ، ڦرڻ، سردي، گرمي، شادي، غمي، بچپن جي عمر، جواني جي عمر، نوجواني جي عمر، پوڙهپڻ جي عمر، حتيٰ ڪه دنيا مان جڏهن موت جي ذريعي رخصت ٿيون، هر موڙ تي کيئڻ پيئڻ. تمام ان تمام جيڪڏهن نمونو ته محمد صلي الله عليه وسلم جنهن جو پاڻ ڪلمو پڙهون ٿا. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله اگر ۽ چاهيو ٿا جي الله محبت ڪيئن ڪري ته محمد صلي الله عليه وسلم سان محبت ڪيو الله تعالي خود محبت ڪندو واخر دعوانا الحمد لله رب العالمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به.